اللهم كن لوليك. یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل۔ یا صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ صل علی محمد و آل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا ہے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹرایا، ہنجوں وہایا، امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں حقیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیݨ منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ایں ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ ذکر دا صدقہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئن، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن آئن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئن اور خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے ڳئن، اللہ درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما۔ اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن اے ساݙے نام لیوائن۔ سارے صلوات پڑھو۔ مومن دی موت نہیں ہوندی، تبادلہ ہوندا ہے، انتقال ہوندا ہے۔ مویا تاں مردود، نہ فائدہ نہ درود۔ مومن دی موت مولا علی دی ملاقات دا بہانہ ہوندا ہے۔ حیدری۔ میں ٻڈھڑاں دا ذاکر ہاں، کمزور جیہاں بندہ۔ تھوڑا جیہاں میرے نال بزرگ تعاون چا کرو۔ میں کوئی عرصہ پہلے آیا ہم، وت اڄ پیر مدد علی شاہ مجبور کیتے، میں آ ڳیاں۔ اے میکوں پتہ ہے تساں میکوں سݨدے نوھے۔ حیدری۔ اے صرف حکم وی انہاں کوں من۔ سوچے نہیں، سوچݨے تاں من نہیں، منݨے تاں سوچ نہیں۔ کسے دے نال جھیڑا لاوݨ دی ضرورت نہیں۔ میرا کہیں نال جھیڑا نہیں۔ سنی ہووے، شیعہ ہووے، کوئی ہووے، کائی ہووے، میاں ہووے، مائی ہووے، اتھائیں ہووے، کتھائیں ہووے، انہائیں ہووے۔ ہائے، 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 ہائے۔ حیدری۔ سیدزادہ، میں آکھے کوئی ہووے، کائی ہووے، میاں ہووے، مائی ہووے، اتھائیں ہووے، کتھائیں ہووے، انہائیں ہووے، انہائیں ہووے۔ میں صرف سچی دھی دے سچے بابے دا ہکو فرمان ڄاݨدا۔ نبیاں دے سردار نبی دا جیڑھا فرمان ہے، میکوں بڑا پیارا ہے۔ سیدہ دے بابے فرمائے، یا علی، حرامی تیکوں نہیں من سڳدا۔ حرامی تیکوں۔ وا سرکار فرمایا، یا علی، حلالی تیکوں چھوڑ نہیں سڳدا۔ کہیں قوم دا ناں کوئے نہیں بزرگا، کہیں بندے دا ناں کوئے نہیں، شیعہ سنی دا ناں کوئے نہیں، بات حلالی تے حرامی دی۔ سݨدے ٻیٹھے ہو؟ اے ڳل سݨو، جیڑھا من ونڄے سلیمان بݨدا ہے۔ حیدری، حیدری۔ من ونڄے سلیمان بݨدا ہے۔ جے سوچے تاں شیطان بݨدے۔ اللہ ٻیا گھر نہیں وی بݨایا جیڑھا ایں گھر توں افضل۔ اللہ ٻیا در نہیں بݨایا جیڑھا ایں در توں افضل۔ سمجھ نہیں آئی بزرگا، سمجھ نہیں آئی، نہیں آئی سمجھ۔ اے جو بندے چیندے صرف صرف ایں ہتھ نال، ہتھ ہے نا، صرف ایں ہتھ نال اللہ دا سارا دین مکمل تھی ونڄے، سارا دین مکمل تھی ونڄے۔ بندہ مجلس جو اٹھی کے ٻاہروں ودا پچھدا ہووے، کتھاں ہے علی؟ ہائے، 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 ہائے۔ حیدری۔ یا علی۔ اچھا سئیں، میں پڑھا ہویا کوئے نہ۔ ہائے، ہائے، ہائے۔ ہک ہتھ نال، ہک نال، صرف ایں ہتھ نال اللہ دا سارا دین، سارا مکمل تھی ونڄے۔ ہائے، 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 ہائے۔ وت بندہ مجلس جو اٹھی کے ودا پچھدا ہووے، کتھاں ہے علی؟ توں نہ من۔ میں پڑھا ہویا کوئے نہ سئیں، 0 میٹر ان پڑھا۔ اے تے نالے کجھ ذاکری میں تہاݙے کول پکینداں۔ اے ساݙے مذہب فقہ دے فروع دین کتنے ہن؟ 10۔ فروع دین، ذرا زور دا آکھو، میں پچھدا کھڑاں تہاݙے کول، سݨے تاں نمیں۔ فروع دین 10۔ اول نماز، ݙوجھا روزہ۔ میں 2.5 گھنٹے پڑھساں اڄ۔ اول نماز، ݙوجھا روزہ، تریجھی حج، چوتھی زکوٰۃ، پنجواں خمس۔ بس اتھائیں ختم۔ اڳاں ہن، اڳاں ہن، آدھے ہن، اڳاں ہن۔ نماز ہر بندے تے واجب، جیڑھا پڑھدے واجب، جیڑھا نہیں پڑھدا واجب، جیکوں آندی ہے واجب، جیکوں نہیں آندی اوں تے واجب۔ ایویں میرے نال سفر کرائے۔ علی والا ہووے تے نہ پڑھدا ہووے، ایہی واجب۔ حیدری۔ علی والا ہووے، نہ پڑھدا ہووے، ایہی واجب۔ نہیں نا۔ نماز نہ پڑھے، ایہی واجب۔ اچھا، بڑی نفیس جئی ذاکری ہے میݙی۔ اے میکوں آہدے ہن محرم پڑھ ݙے، میں کہیا نہ پڑھدا، اے نہیں سݨدے میکوں۔ 26 نومبر کتھاں ہے؟ اچھا، بھلا 26 دا بانی توں ہیں؟ اچھا، وت میکوں ہولے دے نیاز ݙسیں چا۔ بھائی حیدری۔ 26 نومبر بشرط زندگی۔ بھولا شاہ تے اتھاں لکھا کھڑا ہے۔ بشرط زندگی، اے جتھاں زوار آہدا ہے، اتھاں حاضری ہوسی۔ توجہ ہے؟ ڳل میری یاد ہے؟ نماز واجب۔ اچھا، میں سݨ کے پکائی وداں، نماز دی ہک شرط ہے، 14 سالاں توں بعد واجب۔ ہر انسان تے نماز 14 سالاں توں بعد واجب، یعنی انہاں ٻچاں تے جو واجب نہیں۔ جیڑھی چیز 14 سالاں توں بعد واجب تھیوے، او اللہ دی نماز ہے۔ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد۔ 14 سالاں بعد جیڑھی ہر انسان تے واجب تھیوے، او اللہ دی نماز ہے۔ جیڑھی شے ماء دی جھولی چوں واجب تھیوے، او علی دی ولا ہے۔ حیدری۔ ہائے، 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 ہائے۔ اچھا، نماز واسطے حکم ہے، بے دلیل پڑھو۔ بے دلیل۔ سارے مذہب دے عالم علماء سارے آہدن بے دلیل۔ تھوڑے چوں کہیں ݙو رکعتاں پڑھی ہے؟ متاں کہیں پڑھی ہووے تے خیال نہ آیا ہووے۔ میکوں تاں آندن۔ آندے نہیں؟ خیال آندے نہیں؟ چھیویں معصوم دے بندے سوال کیتے، مولا، میں اللہ دی نماز پڑھداں، جیں ویلے نماز پڑھداں خیال آندن، ولا نماز کیویں پڑھاں؟ کائنات قربان کر ݙیواں۔ چھیویں معصوم فرمایا، جیڑھی اس خالق مالک دی بے دلیل نماز ہے، او صرف اساں 14 پڑھدے ہیں۔ ہائے، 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 حیدری۔ سݨدے ویٹھے ہو نا؟ او اساں، اچھا، بے دلیل دا مقصد کیا وے؟ مصلے تے ونڄ، اللہ نال ہک تھی۔ معصوم فرمائے، تھوڑے اتے حکم ہے، اس دا سجدہ ضروری ہے۔ معصوم اے نہیں آکھا جو نہ پڑھے، حکم ہے، سجدہ ضروری ہے، اس خالق مالک کوں جھکݨا ضروری ہے۔ ایندا ناں نماز ہے۔ اچھا، کئی بندے آہدن جیلے خیال آندن مڑی پڑھدے ہی نہیں۔ چوکھا ٹائم لڳدے نماز تے۔ لباس اپݨا صاف، جسم اپݨا صاف، کوئی دشمن ہے تے اوندی جبھڑی توں بندہ صاف۔ بس علی علی کردن، نماز نہیں پڑھدے۔ اچھا چلو، ݙوجھا روزہ۔ ݙوجھا روزہ، اساں کیویں رکھدے ہیں روزہ؟ او آہدے میں شاہ رگ توں نزدیک ہاں، اوندے سامݨے کھاندے ہیں چا۔ ݙو ٹکیاں دے بندے کول ݙر لڳدے، اڳوں قنات ݙے کے اندروں ول ٻاہندے۔ حیدری۔ کوئی سمجھ آئی ہے؟ میں ایویں پڑھدا کھڑاں۔ اے ݙو ٹکاں دا بندہ ہوندے، اوندے کولوں ݙردے ہیں، سامݨے نہیں کھاندے۔ او آہدے میں شاہ رگ توں نزدیک ہاں۔ اوندے سامݨے۔ اچھا، ہک ٻئی ڳالھ میں سݨی وداں، بھئی جیڑھی نماز نہیں، ایندے اچ ادھار ہے؟ ہے؟ نماز اچ ادھار تساں سݨی ودے وے؟ بھئی بندہ ایں دنیا توں لڳا ونڄے، کوئی چا پڑھے۔ پتر، دھی، بھیݨ، بھرا، پیو، ماء، کوئی اجرت ݙے کے چا پڑھاون۔ آہدے ہن بھئی ولا مل پوندی ہے۔ اچھا، ہک صلوات پڑھ گھنو۔ آؤ، بسم اللہ، بسم اللہ۔ ہݨے نال مولا دے ذاکر آ ڳئن۔ حالت دیگر دیاں اذاناں نہیں ملیاں۔ بسم اللہ، حیاتی ہوندے۔ میں وت جلدی کراں، میݙا خیال آہدے۔ سݨدے ٻیٹھے ہیوے؟ نماز اچ ادھار، میں ایویں سݨی وداں ولا مل پوندی ہے۔ ملدی ہے؟ کوئی پڑھے چا تاں۔ روزہ نوی رکھا تاں ولا کوئی رکھے چا پچھوں، ولا مل پوندے۔ ایویں وت حج آ ڳئی، فرضیں تے ونڄ، ولا آ ڳئی زکوٰۃ تے خمس، زکوٰۃ تے خمس۔ زوار بارش لہہ پئی ہے، بارش تے گڑا۔ گڑا ڄاݨدے ہو؟ نناواں، ایݙا ایݙا۔ او ہکی بیٹھک وچ بندے کٹھے ٻیٹھے ہن، سارے رووݨ لڳ ڳئے۔ بھئی بچی کا شے نہیں۔ کوئی شے، فصل، ہر شے تباہ۔ انہاں دے وچ ہک ہسدا ٻیٹھا۔ انہاں بنداں چ ہک کھلدا ٻیٹھا، ٻئے روندے ٻیٹھے ہن۔ ولو یار، ڳالھ ضروری ہے۔ انہاں دے وچ ہک ہسدا ٻیٹھا، ٻئے سارے روندے ٻیٹھے۔ انہاں بچی کا شے نہیں۔ او ہسدا، انہاں آکھے مریں توں ہسدا ہیں، اساں آہدے بچی کا شے نہیں، او آکھے تہاݙی کا شے نہیں بچی۔ یار، تہاݙی، تیری وانگ میری ہر شے ٹھیک ہے۔ وت اساں ڳالھیں چنڳیاں کریندے، توں ولی ہے، توں خدا دا پتر ہے، ٻیٹھا اتھاں ہے۔ او آکھے جناب میݙی کو شے نہیں بھڄی۔ بارش جو رکی ہے تے ولا اٹھی کے ونڄن، اونویں ریت انہاں دی کوئی شے فصل دی بچی نہیں، اوندی کوئی شے بھنی نہیں۔ کوئی شے بھن۔ انہاں آکھے اے کے؟ توں اتھائیں مطمئن ویں تے اتھائیں ہسدیں، تیرا نقصان نہیں تھیا۔ او آکھے جیڑھا کجھ اللہ آکھے، جیڑھا کجھ اللہ آکھے، جیڑھا کجھ رسول آکھے، جیڑھا کجھ قرآن آکھے، جیڑھا کجھ معصومین آکھے، جتنا کجھ میں ڄاݨدا ہم، جتنا کجھ میکوں پتہ ہئی، اتھوں ودھ کے میں او حصہ ݙتا ہوئے، وت میݙا کیویں بھنے، او عادل نہیں؟ او جو عادل ہے، حیدری۔ توجہ ہے۔ زکوٰۃ ݙیو چا، خمس وی ݙیو۔ میں مکیندا پیاں۔ کہاݨی بڑی لمبی ہئی۔ اے پنج چیزاں اتھاں کجھ نہیں آہدی۔ نماز دے فجر نہیں پڑھی، بندہ مویا ڳئے؟ ایویں نہیں؟ جیں روزہ نہیں رکھا، اوں ویلے مویا ڳئے؟ جیڑھا حج تے نہیں ونڄ سڳا، ول مویا ڳئے؟ جیں زکوٰۃ خمس نہیں ݙتا؟ تساں ملو زمین، ملو۔ میں ہک ٻیا طریقہ ݙٹھے خمس زکوٰۃ دا۔ او 60 بوری کڈھیے چا زکوٰۃ تے خمس، ولا کٹھے ڈالے چا لݙیس، کٹھے رلا کے۔ جݨے فلاݨی جا ݙیوݨے، او اتھاں فلاݨے پتر آکھے درس اچ۔ اوئے میں آکھے جو رل ڳئے، سید تے صدقہ حرام ہے۔ امتی تے خمس حرام ہے۔ تے رلے وانگوں آپ نکھڑیسن۔ سمجھ آئی ہے؟ ناراض تھی ڳئے ہو؟ اے تہاکوں پتہ کوئی نہیں جو اے سید غریب ہے۔ خمس جو کڈھئی ونڄ کے اوکوں ݙے نہ، توں ڄاݨدا نہیں۔ چانڈیاں دا نہ ہوسی، گودر چوک دا ہوسی، محمود کوٹ دا ہوسی، مظفر گڑھ دا ہوسی، خان گڑھ دا ہوسی۔ اے سارا علاقہ اوں ہر کہیں کوں ڄاݨدے وی نہیں وے ڄاݨدے۔ بے حقدار ہے توں اوکوں ونڄ کے ݙیواں۔ زکوٰۃ جیندا حق ہے، نہیں وے ڄاݨدے۔ ونڄ کے ݙیو چا نا۔ بھئی، اللہ دا حق جو ادا نہ کریسیں، ایویں نہ تھیسی۔ پتر پیو دی ڳالھ نہیں منیندا۔ او بھائی جان، پیو ماء دے اڳوں کیوں ہی کوئی نہیں۔ اساں شام ویلے یا سویرے آہدے، بابا چپ کر کے ٻہہ، کوئی ڳالھ بندے کوں کرݨ ݙے۔ پنج چیزاں ہنی بس ختم۔ پنج چیزاں جیڑھیاں میں اڄ ݙسین نا، اتھاں کجھ نہیں آہدیاں۔ اے ایویں فروع دین اچ اڳوں تے ونڄو، اڳوں کنوں تبرا ہے نہیں؟ تبرا ہے؟ امتی نہ ٻولو، خیر ہے، سید جیڑھے ٻیٹھے ہو۔ تبرا ہے نہیں؟ تبرے دا ناں ہی کوئی نہیں چیندا۔ تبرا نقد شے ہے۔ انہاں جو ادھار ہے، تبرا نقد شے ہے۔ بندہ اتھائیں ہووے، بندہ کتھائیں ہووے، بندہ انہائیں ہووے، بندہ جیندا ہووے، بندہ مر ونڄے، جئیں ویلے جیڑھا بندہ محمد و آل محمد دے دشمن تے اور پاک سائیں دے دشمن تے جئیں ویلے تبرا شروع کریندے، جیندا حق ہووے۔ حیدری، یا علی، یا علی، یا علی۔ سݨدے ٻیٹھے ہو؟ جیندا حق ہووے، اے سامݨے ونڄ ڳیا تے اپݨا حق وصول کرو چا۔ صرف حکم ہے من، بے دلیل نماز اللہ دی پوری کائنات دی جیڑھی ہے، ݙسی کہیں نہیں۔ بے دلیل نماز دا ݙسی کہیں نہیں۔ اللہ دی پوری کائنات اچ بے دلیل نماز دی وی صرف مجلس حسین۔ مجلس حسین۔ کیویں؟ پڑھݨ آلے آکھے کربلا، سݨݨ آلے آکھے ہائے کربلا، پڑھݨ آلے آکھے شام، سݨݨ آلے آکھے ہائے گولی شام۔ جیڑھے بندے چپ کر ڳئے، کربلا او شہر ہے جئیں شہر اچ ہکے ݙینہہ کوں تھوڑے جئیں ٹائم اچ ڈھیر سارے بنرے کٹھے ڳئے۔ تے جیڑھے سید ٻیٹھے ہو تے شام، شام او شہر ہے جیندے ہر موڑ تے ہک شریف پردہ دار چادر منگی ہے۔ اور انہاں گھر حسین کوں کہیں ذاکر عالم تے احسان لا کے نہ آیا کر، کہیں بانی تے احسان لا کے نہ آیا کر۔ توں ہکی غرض نال آیا کر، او شریف ہن، چٹے ݙینہہ کوں لٹے ڳئے۔ میں اپݨے عالم توں سݨا ہے، اپݨے عالم توں سݨا ہے، او پڑھدے ٻیٹھے ہن، ایویں کوئی مجلس تے آ نہیں سڳدا۔ ہک رات پہلے حسین دی زخمی اماں او ہر عزادار دے دروازے تے ونڄ کے دق الباب کر کے انہاں کوں اطلاع ݙیندی ہے، کل میݙے پتر غریب دی موت دی پھوڑی ہوسی۔ شالا تیݙے ٻچڑے جیون، شالا توں آباد رہویں۔ کل میݙے تسے پتر دی غربت ہوسی۔ او بندہ آندا ہے، سݨدے ویندے ہو نا، او آندا ہے جینکوں سئیݨ سݙے، او آندا ہے ذکر تے۔ رنا کر۔ جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ جتھاں کٹھا ہے، اتھاں دفن نہیں۔ سݨاواں چا تھوڑی جئی بزرگاں دی ذاکری، جیڑھا حکم ملے، میں زیادہ ہی پڑھ ڳیاں۔ اے کیونکہ مناسب پڑھݨا چاہیدے۔ میݙے بعد سید مولا دے ڈھیر عزادار ہن۔ ماشاءاللہ، ہݨ تاں زوار ڈھیر ہن، جیڑھے نہیں ڳئے دعا منگݨ، اللہ ایں سال او جاہ ݙکھاوے۔ جیڑھے ݙیکھ آئے او گواہی ݙیو چا، بھیݨ کھڑی ہے خیماں دے در تے۔ بھرا لتھے اتھاں جتھاں مسجد امام زمان ہے۔ ڄاݨدے ہو؟ ہر ذاکر، ہر عالم اپݨے رنگ نال پڑھے، میں آہدا ٹھیک ہے۔ میݙا کسے نال کوئی اعتراض نہیں۔ لیکن جی میں بابے فضل شاہ بیل آلے توں، بابے صابر دے والد توں سݨیا ہئی مجلس، تیکوں میں او سݨویندا پیاں۔ اے زین توں زمین تئیں 53 منٹ لڳے۔ تیݙی توجہ نہیں۔ زین توں زمین تے آندے 53 منٹ۔ آپے لتھا ہے، نال بارش لتھی ہے۔ میں انہاں توں جیویں سݨے، انہاں کہ 53 منٹ شبیر تیراں دی سواری کر کے ایویں ٹردا بھیݨ دے خیماں دو رہیا۔ ٹردا بھیݨ دے، اے 53 منٹ تیراں دی سواری کر کے ٹردا بھیݨ دو رہیا۔ بھیݨ کھڑی ہئی اتھاں، او قنات دے در تے۔ مصائب تاں میݙی پنی ہوئی خریت۔ ہر بندہ روسی۔ اے ایویں کھڑی ہئی بھیݨ، ایویں، اے ایویں۔ بھیݨ دیاں اکھیں توں بھرا اوڈھر تھئے نا۔ ہیں، غربت ݙیکھݨی ہے۔ عباس دی بھیݨ ایں سامݨے آلی قنات دو ݙٹھا ہے۔ ایں قنات دی منت کر کے بی بی آکھے، توں اڳاں ٹردی ڄل، میں سجدہ ݙیکھݨا ہے۔ شالا آباد ہوویں، شالا آباد ہوویں، شالا آباد ہوویں۔ ایں قنات کوں آکھے، اڳاں ٹردی ڄل، میں سجدہ ݙیکھݨا ہے۔ تیݙے ٻچڑے جیون، آباد رہویں۔ بھرا جھکی جھا تے جو لتھے، تے ایویں ݙٹھس باب زینبیہ تے بھیݨ آئی کھڑی ہئی۔ آئی کھڑی ہئی۔ اے اچی جھا ہئی، اتھوں اٹھی ڳئے، اتھاں جھکی جھا تے ٻیٹھے۔ ݙٹھس تاں بھیݨ اتھائیں کھڑی ہئی۔ بزرگا، کوئی تاریخ نہیں آہدی شبیر دے کُس ونڄݨ توں پہلے کہیں سیدزادی دا قدم در توں ٻاہر آیا ہووے۔ اے جیڑھی اتھوں اتھاں آئی ہے، قنات دے اولے نال آ کھڑی۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ تہاݙے ٻچڑے جیون، توں آباد رہویں، توں وسدا رہویں۔ میݙی ڳل سمجھیں، اتھاں نہ رو سڳسیں، کلھیں رو پوسیں۔ اے اتھوں اٹھی کے وت اتھاں ٻیٹھے جھکی جھا تے۔ بھیݨ سامݨے کھڑی ہئی۔ جیلے پنجویں جا تے حسین بادشاہ ٻیٹھن نا، بی بی آکھے، اماں فضہ۔ جی آکھی اماں۔ اماں میݙے بھرا کوں سݙ چا۔ میݙے بھرا کوں۔ آکھس، کیویں ونڄاں ٻاہر؟ فوجاں نال تاں فوجاں ہن۔ بی بی آکھے، اماں توں ٻاہر نہ ونڄ نا۔ کیویں سݙاں؟ بی بی آہدی، میݙا بھرا ہے ناظم کائنات۔ ناظم کائنات، ہک اکھ میݙے بھرا دی، ایں اللہ دی ساری کائنات دے نظام کوں کنٹرول پئی کریندی۔ ہک اکھ اللہ دی ساری کائنات دے نظام کوں کنٹرول۔ توں چپ کر ڳئیں۔ میں آہداں ساہ مک ونڄن۔ بی بی اماں دو ݙیکھ کے ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں، ݙوجھی اکھ میݙے بھرا دی صرف میݙے پردے تے لڳی ہوئی۔ اماں، توں ٻاہر نہ ونڄ، اتھائیں ذرا خیمے دا لڑ ہلا نا۔ جوانی ہوئی فضہ جو خیمے دا لڑ ہلائے، جیویں مقتل اچ ٻیٹھا ایویں اٹھائے، کمر تے ہتھ رکھ کے آکھے، اوکھے ویلے یاد کیتئی اسلام دی پاک خطیب ہے۔ ہݨ خیمہ تئیں میں آ نہ سڳدا، میں تھی ڳیاں بھیݨ غریب ہے۔ آہدا آہدے منگ دعا میݙی پوری اترے، میݙا وقت نماز قریب ہے۔ میݙا 70 قدم دے کُس ونڄݨا، تیݙا اپݨا بھیݨ نصیب ہے۔ شالا توں آباد رہ، میں جلدی کریندا پیاں، ویݨ تے آواں۔ اے ڳالھ آکھیے بھرا اتھاں۔ بھرا آکھیے اتھاں، بھیݨ بھرا دی ڳل سݨیے خیمہ دے در تے۔ ایں سارے مضمون اچ جݙیں میں پڑھاں، اے میکوں ویݨ اے ڈھیر پسند ہے۔ بھرا دی ڳل سݨ کے اٹھدا ٻاہندا ݙٹھس نا، ایویں خیمہ دے در توں کھڑ کے بی بی آکھے، متاں سمجھیں بھیݨ توں چھپ ویساں۔ تیں ویر غریب تے دید ہے۔ میں نال قنات دے ݙیہدی کھڑی ہاں، تیݙی ہر ترتیب تے دید ہے۔ بھرا کوں آہدی ہے، توں ݙے سجدہ، میݙی نبھ ویسی۔ شالا توں آباد ہوویں۔ ہاں میݙے مرشد، ہاں، بسم اللہ۔ بس اٹھے تے آ کھڑے، آ کھڑے خیمہ دے در تے۔ بھیݨ کوں آکھیس، کیوں سݙئی؟ بھیݨ آکھے، ڳالھ پچھدی ہاں، ݙس وت لڳا ونڄ۔ پچھ۔ ایہو جملہ سݨے چا، میݙا مقصد پورا۔ بھیݨ آہدی ہے، میں سݨائے، اے میدان کربلا دے وچ نبی آئے کھڑن، سچ ہے؟ بھرا توں پچھیس، بھرا آکھے، سچ ہے؟ بی بی آہدی، میں سݨے ملائک آئے کھڑن، سچ ہے؟ سچ۔ میں سݨے حوراں آئیاں کھڑین، سچ ہے؟ سچ۔ بی بی آہدی، میں سݨے نانا رسول آیا کھڑا ہے، سچ ہے؟ حسین آکھے، آیا کھڑا ہے۔ بی بی آہدی، میں سݨے اماں بتول آئی کھڑی ہے، سچ ہے؟ آئی کھڑی ہے۔ بی بی آہدی، میں سݨے بابا امیر آیا کھڑا ہے، آیا کھڑا ہے۔ میں سݨے حسن ویر آیا کھڑا ہے، آیا کھڑا ہے۔ بی بی آہدی، میں ایہو پچھدی ہاں، میݙو ݙیکھے، میݙو، ایہو کجھ پچھدی ہاں، اے نبی، ملائک، حوراں، نانا رسول، اماں بتول، حسن ویر، اے بابا امیر، اے کربلا کیوں آئن؟ اے کربلا کیوں آئن؟ شبیر ہولے ہولے آکھے، تیݙے بھرا دا آخری سجدہ ݙیکھݨ آئن۔ بھرا دے ڳل ٻاہیں پا کے آہدے، ایہو پچھدی ہاں، اے سارے تیݙا سجدہ ݙیکھن، اے معصومہ تے میں تیݙا کیڑھا قصور کیتا ہے؟ کیویں اماں دی ڄائی؟ بی بی آہدی، توں جو جھڳیاں جھئیں ڳلیندا ہاویں، آہدا ہوسیں متاں سجدہ ݙیواں تے بھیݨ ٻاہر لڳی آوے۔ شالا آباد رہویں، آباد ہوویں، آباد ہوویں۔ سݨے میݙا جملہ، بی بی آہدی، متاں توں آہدا ہوویں سجدہ ݙیواں تے بھیݨ ٻاہر لڳی آوے۔ میݙا جملہ گھنسیں، بی بی آہدی، توں ہک حسین ہیں، ہک۔ او لوگ ہی چلے ڳئے جنہاں دی ذاکری پاراں آلی۔ بی بی بھرا کوں آکھے، توں ہک حسین ہیں، تئیں جیہاں لکھ ہووے۔ تئیں جیہاں میݙا لکھ حسین ہووے۔ بھرا کوں آہدی، اوندے راہ تے، اوندے راہ تے میݙے سامݨے لکھ دفعہ مریج ونڄے۔ شبیر میݙو ݙیکھ، واتی میکوں چادر ڈھیر پیاری ہے۔ بی بی آہدی، توں اچے ٹٻے تے پڑھ نماز، تیݙا قاتل منیسی، آکھسی، بھرا بھرا تاں بھیݨ ہی بھیݨ ہئی۔ شالا تہاݙے ٻچڑے جیون یار، آباد ہو یار۔ بی بی آہدی، تیݙا قاتل منیسی، تیݙا قاتل منیسی، او آکھسی جو بھرا بھرا ہئی نا، تاں بھیݨ ہی بھیݨ ہئی، بھرا بھرا ہئی، تاں بھیݨ ہی بھیݨ ہئی۔ میں چھڑیندا ویندا مضمون، کیونکہ اتنا میں تے جنگ ہی نہیں سݨوایا، تیاری نہیں سݨوائی۔ اے تیݙا قاتل منیسی، او آکھسی جو بھرا بھرا ہئی نا، تاں بھیݨ ہی کئی بھیݨ ہئی۔ ولا لتھے، ولے تے لتھے۔ تھک تاں نہیں وے پئے؟ تھوڑا جیہاں پڑھ گھناں۔ سیدو، تھوڑا جیہاں پڑھ گھناں۔ ولا جو لتھے تے ݙٹھس بھیݨ سامݨے کھڑی ہئی۔ ولا اٹھا نہیں۔ ولا زمین کوں آکھے جھکی تھی۔ جھکی تھی۔ زمین جھکی، ݙٹھس تاں بھیݨ اتھائیں کھڑی ہئی۔ ولا آکھس جھکی، ݙٹھس تاں بھیݨ کھڑی ہئی۔ ولا آکھس جھکی، بھیݨ سامݨے آئی۔ پنج دفعہ، پنج دفعہ بھرا آکھے جھکی تھئی اے۔ اے بھیݨ دی اکھیں توں بھرا اولے تھی ڳئے۔ سݨ گھنسیں جملہ، جیندا پتھر دا جگر ہے، میں اوندی اکھ دے الزام ہے نا۔ پنج دفعہ بھرا آکھے جھکی تھئی اے، بھیݨ دی اکھیں توں بھرا اولے تھئے۔ بزرگ آہدے ہن، علی دی دھی زندگی اچ پہلی دفعہ سر توں چادر لاہی ہے۔ ایویں زمین دو اشارہ کر کے آہدے، بھاویں جو لٹی ڳئیاں ہاں غازی دی بھیݨ۔ بی بی آہدی، تھوڑی جئی اچی تھی، میں بھرا دا سجدہ ݙیکھݨا ہے۔ زمین میکوں پتر مویا بھرا نہیں نظر آندا، میں بھرا دا سجدہ ݙیکھݨا ہے۔ شالا آباد ہو، شالا آباد ہو، شالا آباد ہو۔ تہاݙے ٻچڑے جیون۔ بی بی ہا، توں آباد ہوویں۔ جیکوں سمجھ آئی ہے میݙے جملے دی، زندگی اچ پہلی دفعہ ایویں سر توں چادر لہا کے، ایویں زمین دو اشارہ کر کے آہدی، بھاویں جو لٹی ڳئیاں ہاں تاں علی دی دھی، توں اچی تھی، میں سجدہ ݙیکھݨا۔ اللہ واسطے تھکݨا نہیں۔ توں جتھاں تھک پوسیں، میں ݙو ویݨ چا پڑھساں۔ میں تہاݙی محبت توں پڑھدا کھڑاں، زمین اچی تھئی ہے۔ بھرا آکھے جھکی تھئی ہے۔ بھیݨ آکھے اچی تھئی ہے۔ جیڑھے زوار انہوں ڳݨ آئن، جیڑھے نئیں ڳئے شالا ہݨ ونڄن۔ او جا ݙیکھن، 14 پوڑیاں، بھرا آکھے تے جھکی تھئی۔ نو پوڑیاں، باب زینبیہ، بھیݨ آکھے تے اچی تھئی ہے۔ 14 تے 9، 14 تے 9، 23 پوڑیاں۔ اے میں نتیجہ ݙیندا پیاں، بابے فضل جی پڑھے تے میں سݨے، اوں آکھے شبیر دے مقصد ݙو ہیں۔ مقصد ݙو، کیڑھا کیڑھا؟ ہک تاں شبیر دا اے مقصد ہئی، اے 23 پوڑیاں کھڑی ہوسی بلند۔ میݙے کسݨ آلی جاہ توں 23 پوڑیاں بلند جو کھڑی ہوسی نا، اے ہے میݙے قتل دی چشم دید گواہ۔ کوئی پتھر مریسی تے ڳݨسی، ݙیہدی جو کھڑی ہوسی، کوئی تیر مریسی تے ڳݨسی۔ اساں توݨی کئیں پچائی اے روایت جو کہیں کوں کجھ نئیں لدھا توں گرم ریت چا کے شبیر دے زخماں تے سٹی اے۔ اے بھیݨ ہئی بھرا دے قتل دی چشم دید گواہ۔ ݙوجھا مقصد شبیر دا اے ہا، میݙے کسداں تک اے 23 پوڑیاں اچی جو کھڑی ہوسی، میݙی زندگی چ کوئی کمینہ، میݙے جیندے تک کوئی کمینہ ایندے دروازے تے نہ ونڄ سڳسی۔ بس لتھے تے آکھیس، لوگو میں غریب ہاں۔ بزرگ آہدے ہن، نو پتر ہوون، ہک دھی ہووے۔ پیو آکھے غریب ہاں۔ دھی پھپھی کوں آکھے، غریب نہیں ٻیٹھا سݙیندا۔ آکھے تاں لڳی نہ ونڄاں۔ کیویں ویسیں؟ اماں جیویں ہی ویساں۔ بس ݙاݙی کوں نال لا کے ٹر ڄلی۔ ایویں فوجاں دا زور ہے۔ میں سخت پڑھا کݙاں نہیں۔ نہ سخت پڑھے، نہ سݨے۔ سمجھ آندی پئی ہے؟ اے ایویں ݙوہیں آ سر تے دھی دے۔ سݙیندی ودی بابا، دھی رل ڳئی ہے۔ رل ڳئی ہے۔ میکوں راہ نہیں لبھدا۔ تے جئیں گھوڑے دے قدم چمدے ہیں، حسین جو لتھے تے بارش لتھی ہے، اے چکر ودا مریندا۔ چکر ڄاݨدے ہو؟ اے گھوڑے دا خیال ہے، تیر تے پتھر میں چا جھلیساں، اے بچ پیا تے ایندیاں بھیݨیں دعا کریسن۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، پنجواں چکر گھوڑے لائے، پنجویں ہکل معصومہ ماری ہے۔ گھوڑے چکر چھوڑ ݙتن، حسین دے قدماں تے منہ رکھیس، آپݨی زبان نال آہدے، تیر آونی تاں ہݨ آپ جھلیں، پتھر آونی تاں آپ جھلیں۔ شبیر آہدے، اوکھے ٹائم گھن ویندیں۔ آپݨی زبان اچ آہدے، فوجاں دا زور اے، تیݙی دھی تیݙے ناں دیاں ودی ہکلاں مریندی، میں رل ڳیا۔ تیݙی دھی تیݙے ناں دی پنجویں ہکل پئی مریندی اے، میں تیݙی دھی کوں گھنݨ وینداں۔ نہیں یار، نہیں، جیڑھے بندے ان تے ݙیکھݨ لڳ ڳئے، کیا ہے؟ ایویں گھوڑا سامݨے آئے، معصومہ ٻاہیں ودھائین۔ ہاں۔ شبیر دے قدم چم ڳیا تے تیر آونی تاں آپ تاں جھلیں، پتھر آونی تاں آپ جھلیں۔ حسین آہدے، اوکھے ٹائم گھن ویندیں۔ آہدے، فوجاں دا زور ہے، تیݙی دھی تیݙے ناویں ہکلاں ودی مریندی ہے۔ میں تیݙی دھی کوں گھنݨ وینداں۔ انوں گھوڑا ٹرے سیدزادہ۔ انوں معصومہ ٻاہیں ودھائین، بابے دا گھوڑا، میکوں بابا نہیں لبھدا۔ جیڑھا بندہ مکاݨ ݙیوݨ آئے، گھوڑا فوجاں ہٹیندا آئے، دھی نال ٹردی آئی ہے۔ اتھائیں آ کھڑی ہے، دھی آ کے ݙٹھے پیو دی کیڑھی حالت ہے، لمے دی ہوا ابھے پئی گزردی۔ ابھے دی ہوا لمے۔ بس، اے ہکو لفظ اوندے بعد میں ݙو ویݨ پڑھاں۔ سیدزادہ، اے دھی جو چھوٹی ہووے، پیو کوں ملݨ ونڄے، کیویں ملدی ہے؟ ایویں۔ کئی ایہو جئی مجبوری آئی، پیو ٻاہیں ودھایاں، دھی دے ڳل اوکھیاں آیاں۔ دھی ٻاہیں ودھایاں، پیو دے ڳل نہ آیاں، آہدی ملݨ آیاں، ڳل کیویں لاواں، او میݙا زخمی بابا۔ اوکھا مضمون ذمے لائی یار۔ ایویں ٻائی ودا ڳیا، آہدی ملݨ آئی آں، ڳل کیویں لاواں۔ مجبوری ڄاݨدے ہو۔ شبیر دھی دا سر چم کے آہدے، تھوڑا جیہاں لحظہ اتھائیں ٹھہر ونڄ۔ میں تیݙے ملݨ واسطے چاہ بݨینداں۔ دھی ہک قدم تے کھڑی ہئی، دھی ݙٹھے پیو اپݨے بدن چوں تیر چھکݨے شروع کیتے۔ سیدا، او جیلے پنجواں تیر پیو چھکے، دھی ہتھ ٻنھ کے آہدی ہے، اوکھا نہ تھی، میں ولی ویندی ہاں۔ واہ میرا پترا مویا بابا، میرا بھراوا مویا بابا، میں ولی ویندی ہاں۔ شالا توں آباد ہوویں یار، آباد ہوویں یار، آباد ہوویں یار۔ میں تے اشارے نال ہی پڑھ ڳیا۔ پنجواں تیر پیو چھکے، دھی ہتھ ٻنھ کے آہدی ہے، اوکھا نہ تھی، میں ولی ویندی ہاں۔ دھی پیو دی جھولی اچ آ ٻیٹھی ہے، ست قاتل ہن اکبر دے پیو دے۔ آکھو لعنت ہووے۔ چھی آئن، پچھاں ول ڳئے۔ کمینے کوں آہدن، کلھا ہووے ہا تاں ماروں ہا۔ کلھا ٻیٹھا ہووے ہا تاں ماروں ہا۔ دھی آئی ٻیٹھی ہے۔ ستواں قاتل ہے شمر کمینہ۔ آکھو لعنت ہووے۔ اے کمینہ خنجر چا کے ٹرے، خنجر انگلی تے آندا پھریندے، ایندی انگلی تے نہیں، معصومہ دے جگر تے آندا چلدے۔ کئی قدماں تے رک ڳیا ہے، کئی قدماں تے رک ڳیا ہے۔ کمینے آکھیا، اکبر دا بابا کیندے نال ڳالھیں ٻیٹھا کریندیں؟ میں کݙاں نہیں پڑھا، کہیں دی جرات ہی نہیں کوئی کمینہ کہیں سیدزادی تے اوندی نگاہ پووے۔ رجس نجس ݙوہیں چیزاں دور ہن انہاں توں۔ سمجھ آئی ہے؟ گفتگو توں معلوم کیتے دھی پیاری ایس۔ کیندے نال ڳالھیں ٻیٹھا کریندیں؟ شبیر آکھے، دھی ملݨ آئی ہے۔ کمینے آکھیا، اکبر دا بابا، اوکھے ٹائم دھی کیوں سݙائی ہئی؟ شاید ایں جملے دی مرداں کوں سمجھ نہ آوے، مستوراں کوں آ ویسی۔ شبیر آہدے، کمینہ، پیواں تے ݙکھ ہووے، دھیاں سݙایاں نہیں ویندیاں۔ دھیاں آپے سݨ کے آ ویندیاں۔ میں جو ٻیٹھا آہدم لوکو میں غریب ہاں، میݙے ٻچڑے مارے ڳئے، میݙے بھرا مارے ڳئے، اے جو دھی آئی سݨ کے ملݨ آ ڳئی ہے۔ ٻاہر آ یار، ٻاہر آ، جلدی کر ٻاہر آ۔ اے پیواں تے ݙکھ ہووے تے دھیاں سݙایاں تے نہیں ویندیاں۔ دھیاں سݨ کے آپے آ ویندیاں۔ میں جو آہدم لوکو میں غریب ہاں، میݙے ٻچڑے مارے ڳئے۔ دھی جو آئی سݨ کے ملݨ آئی ہے، کمینے آکھیا، ایندے سامݨے کسݨئی۔ ایندے سامݨے کسݨئی، خیمے بھڄیندے۔ شبیر آہدے، دیر کر، ہݨے ول ویسی۔ تیݙے ٻچڑے جیون، آباد رہویں، آباد رہویں۔ اوکھے موڑ تے آ ڳیا، تیݙے ٻچڑے جیون۔ شبیر آہدے، دیر کر، ہݨے ول ویسی۔ حسین دھی دو ݙٹھے۔ حسین آہدے، خیمے ول ونڄ۔ دھی کوں آکھیس خیمے ول ونڄ۔ جیڑھے سید ٻیٹھے ہو، میں آکھاں تاں گرانی ذرا جیڑھے سید ہو ہتھ چاؤ نا۔ یا تاں میݙے اتھائیں ساہ مک ونڄے نا، میں جملہ نہ آکھاں، یا میکوں پتہ لڳے جو ایں جا ای سید ٻیٹھے۔ پیو آکھے خیمے ول ونڄ، ہتھ ٻنھ کے آہدی بابا اے ݙسا، جیڑھا تیرے جیندے جھݨکاں ݙیندے کون ہے؟ شبیر ہولے ہولے ٻیٹھا آہدے، ایہو میݙا قاتل ہے۔ سیدہ او جیڑھے قاتل دا نام ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، پندی ہاں، میکوں خالی نہ ولا۔ حسین آہدے اوکھے ٹائم پیو کولوں کیڑھی شے منگدی ہے؟ ایہو جملہ ہے، ایہو جیڑھے سید ٻیٹھے۔ آہدی ہے، بابا ایہو کجھ منگدی ہاں جو اے تیݙا قاتل ہے، توں اپݨا سر سجدے چ رکھ۔ او بابا، میں تیݙے ڳل تے ڳل رکھدی ہاں، ایں کمینے کوں آکھ ݙوہاں پیو دھی تے رلے خنجر چلائے۔ آہدی ہے، تیکوں مریندا کیویں ݙیکھاں، میݙا پترا مویا بابا، میݙا بھرا مویا بابا۔ بس، بس۔ آہدی ہے، بابا جو اے تیݙا قاتل ہے، میں پندی ہاں، توں اپݨا سر سجدے چ رکھ۔ آہدی ہے، میں تیݙے ڳل تے ڳل رکھدی ہاں، ایں ظالم کوں آکھ ݙوہاں پیو دھی دے رلے خنجر چلاوے۔ آہدی ہے، تیکوں مریندا کیویں ݙیکھاں، میݙا پترا مویا بابا، میݙا بھرا مویا بابا۔ بابا، ایہو کجھ پندی ہاں جو اے تیݙا قاتل ہے، توں اپݨا سر سجدے چ رکھ۔ پڑھاں دا جملہ۔ ایہو جملہ ایویں میں راولپنڈی آکھے۔ مختیار بھرا، ہک سید اٹھی کے دیوار دے متھا مارے۔ میکوں آہدے، ذاکر مولا دا چنڳا ہاں، اتھائیں کس ڳئی ہویا۔ او آکھے، بھراواں دے شہر اچ قبر دی جا مل ڳئی ہووے۔ او چھتری شہر پیو دے قاتل توں جھݨکا نہ جھلیا۔ او بھراواں دے شہر دفن تھی ڳئی ہووے۔ چھتری شہر جھݨکا نہ۔ توں آباد رہویں، تیݙے وݙڑے جیون، ہتھ نہ ٻنھ، میں تیݙا نوکر ہاں۔ او آکھے، چنڳا ہائی اتھائیں کس ڳئی ہووے ہا۔ تھک پئے ہو نا؟ چلو رو ڳئی تے ہک ویݨ ٻیا۔ حسین آہدن، خیمے ول ونڄ، اے حیا نہ کریسی۔ ایویں ݙاݙی فضہ چائس۔ فضہ دا خیمہ دو منہ۔ ساہی کڈھ گھن نا۔ دھی دا پیو دو منہ۔ چلو چھوڑ ݙیواں۔ 70 قدم تے بھیݨی، 17 قدماں تے دھی۔ کتنے؟ حسین سجدے سر رکھے۔ کمینے پہلی ضرب چلائی ہے۔ حسین اللہ کوں یاد کیتے، بھیݨی 70 قدم تے قرآن ݙکھے۔ آہدی ہے نا، حیا کرو، ایندے چھڑاوݨ والے مارے ڳئے۔ نگو اکبر دی مرضی کھا ڳئی ہے۔ شالا آباد رہویں، آباد رہویں۔ دھی پہلا قدم پیو دو ودھائے، ضرباں چلدیاں ہن، دھی نال رلدی آئی ہے۔ جیلے چھیویں ضرب چلی ہے، معصومہ وال کھولن۔ جیلے ستویں ضرب چلی ہے، معصومہ سر اچ مٹی رلائی ہے۔ جیلے اٹھویں ضرب چلیے، معصوم مقتل دو دوڑیے۔ چاچے عباس دی لاش تے آ کے رو کے ٻیٹھی آہدی ہے، پیا سائیاں کڈھ گھن۔